قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. تو قرآن توکا سورہ نمل ءَ مختصراً وقت اجازت نہ دیگا ایں۔ تو وقتے کہ ہدہد گار بوت، شاپی کروس ما گوشن نہیں، بعض مرگ سلیمانی گوشی، سرا تاج پری۔ تو ہدہد حضرت سلیمان علیہ السلام چارے، مرچی من دربار پارلیمنٹ توکا ہدہد گار انت۔ تو حضرت سلیمان علیہ السلام پارلیمنٹ مرگ و ہرچی یعنی کہ اودا موجود بوتگن۔ ہدہد کج انت؟ تو قرآن گوشگا ایں، وتفقد الطير۔ وقتی کہ تفقد کو مرگانی، مرگانی سجینانی جائزہ گت، کجام کجام مرگ حاضر انت۔ ہر یک سرداری شانتول و کپوت و شاہین و ہدہد و ہر کا ہدہد گار انت۔ چارتے کہ مرچی ہدہد نیتکا۔ فقال ما لي لا أرى الهدهد، منا چونیں کہ مرچی من ہدہد نہ گندی۔ مرچی من ہدہد نہ گندگا اوں۔ أم كان من الغائبين، بلکہ آ غائب انت۔ ہدہد من نہ گندگا اوں۔ اگر آ بیتی مارا عذاب دیں یا مارا ذبح کیں یا کہ وتی عذر پیش بکن، پرچہ غیر حاضر انت۔ حضرت سلیمان طبیعت را غیر حاضری نہ لگتا۔ اگر تو بیمارے حال بدے، سفر یا روگا حال بدے، ہر چوڑو ہر کار لازم اطلاع منا بی، پرچہ تو گارے۔ اے گار بو اگر حضرت سلیمان علیہ السلام طبیعت را نہ لگتا، چہ انصاف وال حکومتی کتگی۔ وقتی کہ تو وسر و گار بے چو چون بی؟ ادا ڈیوٹی نہ دا، مرد بدا جالگی ءَ ہمانگو ڈیزل کشگا، ظالم ماہ پہ ماہ تنخواہ کی دیوے مردم ار 2-3 ہزار دیا گئے۔ دلا گلے کہ من برابر ہوں۔ یقین بکن، سڑک کی بلے آنگو مسقط آئیں، سڑک کی دبئی آئیں، ادا ظالم سڑک کی بھی تنخواہ کی غائب ہیں۔ دیوے مردم ار بس چاو پان بدے، مرچا رشوت نام بھی چاو پان ہے۔ اور ای چاو پانی ملک چون ترقی کن نہ کن، ہچبر نہ کنت۔ ہمیں وڑ بھی انچو کہ من تو گندگا ہیں۔ تو حضرت سلیمان علیہ السلام فرمائے، ہدہد کجیت؟ فمكث غير بعيد، فمكث غير بعيد، کم و دیر نگوست، کم و دیر نگوست۔ فقال أحطت بما لم تحط به وجئتك من سبإ بنبإ يقين۔ واجہ، من ملک سبا یک یقینی خبری، یک بہترین حال و اخباری منا گون مات ہوتی واسطہ۔ منا یک حالی گون پر تو۔ چی حالی؟ نبی چی لوٹنت؟ یہ حالی ندات کہ اودا من معدنیات درگیتکا، اودا من ذخائر درگیتکا، اودا سہر و ہیرا و جواہراتانی کان منا ملتا، یا اودا مال و مالیت منا ملتا۔ پیغمبر چی لوٹیت؟ گوشتی، إني وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم، وجدتها وقومها يسجدون للشمس من دون الله۔ اللہ چہ علاوہ روچ عبادت چلگائیں اور آ ملکا حکومتی چلگائیں تا آئیے، یک جنین آدمی آنی حکومت انت۔ اور آ ہرچی دیگ بوتا، اللہ ہرچی انعام داتا، لیکن پدا بھی آ روچ عبادت کنا، روچ پجاری انت۔ تو حضرت سلیمان علیہ السلام ار گوشتی کہ ما اتکگوں کہ اللہ چہ سوا دگہ یک مخلوق عبادت، یعنی روچ عبادت بوگا۔ تو حضرت سلیمان علیہ السلام فرمائیں، من ترا خطی دئیں، چاریں بارے تی راستاں یا تو دروگ بندگائے۔ منی خطا ببر اودا، ہمیں ملکہ یعنی کہ ہمیں بادشاہ کرا دور دے۔ چاریں بارے چی حال دنت۔ من تحقیق کنگ لوٹیں، بغیر تحقیق نہ، تحقیق کنگ لوٹیں ما، تی راستاں یا نہ۔ تو حضرت سلیمان علیہ السلام خط لکھت، خط توکا لکھتی، قالت يا أيها الملأ، خط توکا لکھتی، حضرت سلیمان علیہ السلام یعنی وتی ہما دعوت دات، خطارا ای مرگا برت ہمودا دور دات۔ تو ہمے جنینا وتی مردمانا سجہیں دربار پارلیمنٹ آرا لوٹائینت کہ بیائے کہ یک اہمیں گپے، یک اہمیں مشورہ کہ من شمارا جرگا لوٹائینتا۔ مشورہ چی انت؟ گوشگا لگے، قالت يا أيها الملأ، گوشتی، او منی ملأ، او منی وزیراں، او منی ممبراں، إني ألقي إلي كتاب كريم، منی واسطہ دور دیگ بوتا یک سکیں زبردستیں کریمیں کتابے، یک سکیں پیغام رسانے، محبت برا، شریں وشیں، یعنی یک خطے منی سرا اتکا، کریمیں خطے اتکا، منی سرا یک خطے اتکا۔ انه من سلیمان و انه بسم الله الرحمن الرحیم۔ کہ خط چہ سلیمان نیمگا، شروع اللہ ناما کہ مزنیں مہربان سکیں رحم والئی۔ خط توکا ہمے پیم لکھوک انت کہ بیا منی کرا مسلمان ببو، الا تعلوا علی واتونی مسلمین، گوں من نکنے گوں بیا مسلمان بو۔ بلوچی شی وشی ترجمہ، گوں من نکنے گوں بیا مسلمان بو۔ نکنے گوں ما، بیا مسلمان بو۔ خط توکا منا اسلام دعوت دیگ بوتا۔ خط توکا منا ای پیغام دیگ بوتا۔ قالت یا ایها الملأ افتونی فی امری، او منی درباریاں، منی معاملہ توکا منا مشورہ بدیت، منا مشورہ بدیت۔ من شمے گپا چہ ہٹ کر گپ نہ جئیں، من شمے مشورہ چہ ہٹ کر کار نہ کئیں۔ گڑا اے پورے فورس، اے پورے فوج، بحری و بری و سجیں جو فوج ات، مکمل طور پر طاقت و قوت والا، اے درو موجود ات، ایئر فورس موجود ات، درو موجود ات، سجینانی دیما اے گپ جنگ بوت۔ گڑا اے فورس والا چی گو؟ قالوا نحن اولو قوة و اولو بأس شدید، ما طاقتور، ما جنگجو، ما مڑوک، مئے کرا اسلحہ کمی نی، مئے کرا طاقت کمی نی، ما شدید مردماں۔ والامر الیک فانظری ماذا تأمرین، تو چی گوشے، ما تئی گپے سرا۔ گڑا ایشی ءَ گوشت کہ اے جنین آدمی سکیں سمجھداری۔ گوشتی، اگر آ بے گوں فوجا مئے ملکا، گڑا ادے عزت درم برم بنت۔ نہ ادا گونڈو چاراں، نہ ادا جنین آدم، نہ ادا کماش، ادا درو درہم برہمی بیت، ادا درو عزت داری مردم ازلہ توکا روان۔ لہذا من چاری، اگر واقعی نبی، گڑا ما آئی گوں مقابلہ کت نہ کناں۔ اگر انچو بادشاہی، گڑا مئے کرا ہچ مشکل نہیں مقابلہ۔ اور ما ہدیہ را دیں، اگر ہدیہ ای زرتن، گڑا بزاں ای نبی نہیں۔ گڑا بزاں ای انچو یعنی لالچ واسطہ، حرص واسطہ مئے گوما جنگاں، گڑا چما چہ نگوزی۔ دنیا مال و دنیا را داتن۔ سمجھتے نا، حضرت سلیمان علیہ السلام آرا معلوم بوت کہ ای لتی سہر و لتی مال گوں پیداکیں۔ حضرت سلیمان علیہ السلام حکم دا جنانا گو، ای روڈا سہرے بنائینت۔ ای چپ و چاگرد کرسی، ای وتی گوں صاحبان اجالت بوتا کہ مارا گوں ای سہر گوں، ادا روڈ سہرے بنتگ۔ ادا کرسی و سجیں مال و متاع درو سہرے گت۔ سمجھتے نا، اودا کہ سر بو گوشتے بزورے وتی ہدیاں برو۔ ایمان کارے بچے، ایمان نیارے گڑا منی لشکر تی سرا پیداک انت۔ انچیں لشکری تی سرا را دی، سری تئی ملکا بی، بونی منی ملکا بی۔ برو بگوشی کہ سلیمان موجودگی روچ عبادت نبیت۔ برو بگوشی۔ تو وقتی کہ ای لشکر شو آرا حال دا، مئے وفد شو حال دا، گڑا آئی اودا ارادہ کت کہ من وت رئی۔ حضرت سلیمان علیہ السلام فرمائیں، اما ساری ہدہد حال داتگت کہ بلائیں تختی استی۔ گڑا ہمیدا گوشتی وتی مردمانا، ہمے جنانا، درسینانا کہ اشی آگا چہ ساری کے تخت کاری؟ آئی آگا چہ ساری تخت من ادا لوٹیت۔ حضرت سلیمان علیہ السلام فرمائے، قال عفریت من الجن، یک بلائیں ہوی ہیکل طاقتوری جنیا گو، انا آتیک به قبل ان تقوم من مقامک، واجہ تی پاداگ و نندگا چہ ساری من تخت کاری۔ تی پاداگ و نندگا چہ ساری من تخت کاری۔ بالکل ہمیں وڑا نزدیک کاری۔ و دگہ یکیا گوشت کہ آرا اسم اعظم علم کتاب استت، گوشتی واجہ قبل ان یرتد الیک طرفک، چمے پچ بند بو ساری من کاری نیت۔ ای پیم حضرت سلیمان کرا طاقت موجود ات۔ تو حضرت سلیمان علیہ السلام وقتی کہ آئی فرمات کہ بیاری، چمے پچ بند بوگا ای بلائیں تخت ژپ اگر سر بوت۔ نو کہ بلقیس ات، نامی بلقیس ات۔ تو حضرت سلیمان علیہ السلام جست کو، بری تی تخت ہمیشی؟ سمجھتے نا؟ گوشتی بالکل پورا، کأنہ، قالت کأنہ ہوا، پورا منی تخت ہے، وہ مکمل ہمائی وہ پورا جند ہے۔ سمجھتے نا؟ گوشتی نا، تئی جندے تخت ہیں۔ چہ حضرت سلیمان علیہ السلام فرمائے، کمو ڈیکوریشن ہے، چینج کنے، سبرے گا چیرا، چیرے گا سبرا، بلے آئی پجا ہو۔ سمجھتے نا؟ نو حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام مطلب اشیں کہ فرمان کت کہ مطلب ای منی طاقت ہے، منی قوت ہے۔ تو آئی گو منا وچی ساری چی معلوم بوتا۔ تو پدا ہمیں بلقیس را برتی شما محلے توکا۔ محلے توکا آئی لوٹت کہ موتی پانچگاں چست کی کہ آئی دل آپت شیشگے چیرا۔ تو حضرت سلیمان علیہ السلام فرمائے، پانچگاں چست مکن، شیشگے آپ چیرا تچگا انت۔ یعنی تئی کرا چشیں حکومتی نہیں کہ منی کرا انت۔ ما انچیں ترتیب کتا کہ شیشگ ءِ چیرا آپ تچگا انت، تو سمجھے کہ مارا آپ زنا، آپ مان دیگی، آپ مان دیگی ضرورت نہیں۔ نوں ہمیدا اللہ پاک فرمائنیت، قالت رب انی ظلمت نفسی واسلمت مع سلیمان للہ رب العالمین۔ گوشتی ما ایمان کاری۔ اے جنین کلمہ ونت، اے بادشاہ کلمہ ونت اور ایمان آورت رب العالمین سرا۔ گوشتی ما سلیمان ہما جو کلمہ ایں، یعنی سلیمان نبوت ما اقرار کئی اور باقاعدہ کلمہ ونت اور مسلمان بوت۔ تو ایشی اسلام آرگ سبب یک ہدہدی بنت۔ لیکن اللہ پاک ءَ بچار چچکیں بلائیں طاقتی داتگ ات، جنانی سرا پورا حکومتی حضرت سلیمان علیہ السلام، جنانی سرا پورا آئیے حکم و حکومتی ات۔ تو بہرحال ما شما ہمیں نبیانی منوک انے، ہمیں نبیانی مطلب اشیں کہ ما شما یعنی محبت کنوک انے۔ نوں یک جنی مارا شمارا پریشان بکن، انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ گوشگاں جناں گوہ وارتا۔ لیکن دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا ہمیشہ اے وڑیں مصیبتاں چی، اے وڑیں نقصان چی، اے وڑیں تکلیفیاں چی اللہ نجات بدنت۔ اور دعا بکنت اللہ پاک مارا شمارا جب تک زندگ کاں اسلام سرا زندگی عطا بکاں، اور اللہ پاک مئے مدارساں آباد کامیاب بکاں، اور دعا بکنے اللہ پاک عبداللطیف جان عبداللہ کامیاب بکن۔ اللہ پاک جہانزیب پنجگوری، ابو محمد ظہیر صدیق خارانی شاہ آباد کامیاب بکن۔ دعا بکنے حاجی یوسف واسطہ، شکیل احمد سنگ کلات، رحمدل واجداد بلیدی، حاجی حبیب مسقط، پیر جان واجداد بلیدی، اللہ شاہ آباد کامیاب بکن۔ دعا کنت مئے مخیر حضرات معاونانی واسطہ، اللہ آنا دین دگنی رات چوگنی ترقی عطا بکن۔ دعا بکنت اللہ پاک بھائی عبدالرحمن ءَ جنت فردوس نصیب بکن، اہل خانہ را آباد کامیاب بکن۔ دعا بکنت اللہ پاک مئے ذگری برادری ءَ را ہدایت نصیب بکنت۔ و دعا بکنت اللہ پاک مئے ہرچی گوشداروکاں درسن اللہ دین دگنی رات چوگنی ترقی عطا بکن۔ حنیف ماتے واسطہ دعا کن اللہ شفا نصیب بکن۔ دگہ بازیں بیماریاں دعا درخواست کتا درسن اللہ شفا نصیب بکن۔ دعا بکن اللہ پاک اسرائیل ءَ را ٹکر ٹکر، ریزہ ریزہ تباہ و برباد بکن۔ دعا بکن اللہ پاک فلسطین مسلمانانی، حماس مجاہدانی مدد بکن۔ دعا بکن اللہ پاک ہر کی مئے توکا وفات بوتانی قبراں پر نور بکن۔ ہرچی زندگاں مریضاں اللہ شفا بداں، زندگاں اللہ نا خیر و عافیت بداں، روزی توکا، مال توکا، زندگی توکا اللہ خیر و برکت مان بکن۔ اور خصوصی دعا بکنے ملکی باغ مسئلہ اللہ حل بکن، اے پریشانی چی مئے دوستانا، مئے براتانا، مئے علاقے مردمانا درسن اللہ نجات بداں۔ اللہ پاک اے جنانی شرارت چی محفوظ بکن۔ اللہ پاک اشانا وت وتی طاقت و قوت و قدرت چی، وتی جندے فضل و کرم چی اللہ اشانا رفع دفع بکن۔ دعا بکن اللہ پاک مارا شمارا مئے درسیں علاقان اللہ چہ ہر وڑیں ناگہانی مصیبت، پریشانی، بد امنی درساں چہ اللہ محفوظ بکن۔ وما علینا الا البلاغ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.